السلام علیکم مارکا۔ وعلیکم السلام۔ ہاں لو۔ چنڳے ہو، ٹھیک ٹھاک، امان ہے؟ خیر خیریت ہے؟ خیر، ٻہو سردار صاحب، ٻہو۔ ہاں لو سردار صاحب، خیر خیریت ہے، امان ہے؟ شکر ہے، تساں سݨاؤ، کیویں طبیعتاں سیتاں، ٹھیک ٹھاک ہے؟ سردار صاحب، بوتل کیسے پسند کریسو، بوتل یا چاہ؟ نہیں نہیں، تہاݙی محبت دا شکریہ، بس اساں اوکا فل ٹائٹ تھئے ودے ہیں، ضرورت نہیں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، الیکشن سر تے، تے اساں تاں ایم این اے دی سیٹ تے کھڑے نہ تھیندے، لیکن دوستاں ٻہوں منتاں کیتیاں کہ نہیں، تساں اے الیکشن ضرور لڑو، تے اللہ تعالیٰ تہاکوں کامیابی ݙیسی۔ تے اساں آئے ٻیٹھے ملک رضوان صاحب ہوں تہاݙے کول خصوصی کہ ووٹ انشاءاللہ ساکوں ݙیوے۔ تہاݙی محبت ہے۔ سردار صاحب، اڳے پو تاں پتہ نہیں ووٹ تہاکوں ݙینے۔ آؤ۔ تہاکوں نہ بیک ووٹ ݙتے نہیں۔ او تاں تہاݙی محبت ہے، تے ہݨ ایویں تساں اپݨے جیڑھے ضروری کم ہن او ݙس ݙیوو۔ ساݙے ݙو کم ہن۔ ہک تاں ساݙا ہسپتال کونی، ساݙا کوئی بیمار تھی ونڄے ٻہوں کسی۔ اچھا، اے چھوٹا جیہا کم۔ ہیلو۔ ہاں، نیو گرہ خان تے ملک رضوان ہن دا ہسپتال کونی، ساݙی واراں دے اندر بݨے، نہ بݨا تاں تہاݙی خیر نہ ہوسی۔ ٹھیک تھی ڳیا؟ انشاءاللہ اے مسئلہ حل تھی ویسی۔ ٻیا کوئی وݙا مسئلہ، ویسے ٻیا کوئی وݙا مسئلہ ݙساؤ۔ ٻیا اے کم ہے، ٹاور تاں ہن کونی تائیں فون تھی۔